هي سائين هي ڪنڌڪوٽ گهنٽا گهر ۾ گولا برادري هن سرعام لٺين ۽ ڪهاڙن جو جيڪو آزادانه استعمال. ڪنڌڪوٽ مان عبدالخالق چاچڙ جي رپورٽ موجب ڪنڌڪوٽ اي سيڪشن ٿاڻي جي حد وچ شهر ۾ زمين جي معاملي تان گولا برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو ٿي پيو، جهيڙي جي نتيجي ۾ ڌرين هڪ ٻئي تي لٺين جو وسڪارو لاهي ڏنو، جنهن جي نتيجي ۾ لٺيون لڳڻ سبب اٺ ڄڻا سخت زخمي ٿي پيا، جهيڙي جو اطلاع حد جي پوليس کي ڏنو ويو پر پوليس وقت سر واقعي واري هنڌ نه پهتي، واٽسن پنهنجي مدد پاڻ تحت زخمين کي اسپتال آندو. ٻئي طرف ڪنڌڪوٽ لڳ بخشاپور ڀرسان بي ايس گڊو فيڊر وٽان 3 مهينا اڳ اغوا ٿيل مکي جگديش ڪمار ۽ معصوم ٻارڙي جئه ديپ ڪمار سميت ضلعي ڪشمور ڪنڌڪوٽ مان اغوا ٿي ويل مغوين جي بازيابي لا مڪمل هڙتال ڪري هندو چوڪ کان پريس ڪلب تائين استاد مولچند ڪمار، واشوديو ڪمار، سيد دانش شاهه، مظهر حسين چاچڙ ۽ ٻين جي اڳواڻي ۾ سوين شهرين، سياسي سماجي اڳواڻن، صحافين، معصوم ٻارڙن وڏي انگ ۾ شرڪت ڪري پريس ڪلب پهچي نااهل انتظاميه خلاف سخت نعريبازي ڪندي اڳواڻن پريس ڪانفرنس ڪندي چيو ته سڀاڻي کان پوري ضلعي ۾ هندو برادري ڪاروبار بند ڪري شٽر بند هڙتال ڪنداسين جيستائين مغوي بازياب نه ٿيندا تيستائين ڪاروبار بند رهندو.